الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد۔ مرچی مئے اے درس عقیدہ ءِ کتاب ءِ، و انشاءاللہ اے کتاب ءِ آخری درس ءَ چہ پیسری ایں اور دیمے درس انشاءاللہ کتاب مئے ہلاس بی۔ تو اے درس مہم ایں اور درستیں درس مہم ایں، پچے درو عقیدہ ءِ بارہ ایں، درو اصول ءِ بارہ ایں۔ تو مرچیگیں مئے درس و سبق ہمشیں کہ على من يجب الأمر بالمعروف والنهي عن المنكر وما مراتبه۔ امر بالمعروف و نہی عن المنکر دو چیزاں، یکے ہمش نیکی ءِ حکم کنگ، مردماں گوشگ کہ نیکی ءَ بکن ایشی ءَ، اور دومی ایشیں کہ چہ بدی ءَ دارگ، بدی بیگائیں آئی ءَ تو بدار۔ اے کئی سرا واجب ایں؟ کئی سرا واجب ایں؟ اور ایشی ءِ مرتبہ چیاں؟ یعنی درو یا واجب ایشی ءِ یکیں وڑا واجب ایں، اگر نہ ایشی ءِ دگہ مرتبہ و بہر ہستیں۔ تو اے بابت ءَ انشاءاللہ مرچی بیان کنیں۔ اور ادا امام صاحب ءَ اے، حالانکہ امر بالمعروف، نہی عن المنکر، نیکی حکم، بدی ءَ دارگ، اے عملی کارے، فعلے، نیکی عملے، اور ایشی ءَ عقیدہ کتاب توکا چی آورتا؟ اور اے پیسر باز ما اے چیز ذکر کتا کہ لہذے انچیں چیزاں کہ آ عقیدہ کتاب، عقیدہ تعلق نہ داراں، پرچی عملی چیزاں، بلے امام ءَ ادا عقیدہ توکا آورتگاں اور درستیں ائمہ کرام ہوں، یہ دگہ ائمہ کرام ہوں عقیدہ کتاباں تہا امر بالمعروف اور نہی عن المنکر آورتا۔ ادا امام صاحب ءَ کہ آورتا، ادا ہمے چیز بیان کنگ لوٹی، واللہ اعلم۔ اولاً کہ پیسرا بیان کو کہ حاکم ءِ حکومت ءِ اطاعت کنگ ببیت، آئی اطاعت کنگ فرض ایں، تا وقتے کہ آ معصیت اور گناہ ءِ حکم ءَ نہ داں۔ نی پدا اے گپ آورتا کہ نیکی ءِ حکم کنگ اور بدی ءِ دارگ، آیا اے حکم آ اطاعت ءِ خلاف ایں یا خلاف نہ ایں؟ معنی ایشیں کہ اے خلاف نہ ایں، آ جدا یا حکمے اور پدا اطاعت توکا اے چیز ہستیں کہ نیکی ءِ حکم ءَ بکن، حاکم ءِ وقت ءَ بگوش، شریں طریقہ ءَ نصیحت بکن، سوج بدے، اور ہمے پیما اگر بدی بیت تو آ بدی ءَ چہ منع کنگ، مکن کنگ، اے اطاعت خلاف نہ ایں، اطاعت خلاف نہ ایں۔ اے یک مسئلہ اے۔ دومی مسئلہ ایشیں کہ نیکی ءِ حکم اور بدی ءِ مکن کنگ ءَ ایشی ءَ بازیں فرقہ ہستاں کہ آ ہمے چیز توکا گمراہ ایں اور آہاں سلف صالحین ءِ، صحابہ کرام، ائمہ کرام، تابعینان راہ و رہبند یلہ کتگاں۔ مثلاً اے باب تہا خوارجاں، معتزلہ آں، اور ہمے پیما اے دگہ گمراہیں فرقہ آں، رافضی اور شیعہ وغیرہ، اے درو اے باب تہا گمراہ بیتگاں۔ اور آہاں یعنی اشتوکا نیکی حکم اور بدی منع کنگ، اشی تہا آ منہج قرآن ءِ، سنت ءِ، دین ءِ، اسلام ءِ صحیح یلہ کتگ۔ اور چمو واسطہ بازیں گمراہ بیتگاں۔ چمو واسطہ اے باب مہم ایں کہ مردم اشیا بزانت۔ اور بازیں فتنہ اور فساد اور جنگ اور ودمتی مڑگ وغیرہ اے درو ہمے بابا چہ کاینت اگر مردم اشیا صحیح استعمال مکن۔ تو ادا امام صاحب اولی سرا آیات کاری اور قرآن مجید ءَ امر بالمعروف نہی عن المنکر ءِ آیات سک باز ایں۔ اللہ جل جلالہ فرمانی، ولتکن منکم امة یدعون الی الخیر ویأمرون بالمعروف وینہون عن المنکر واولئک هم المفلحون۔ آل عمران آیات ایں۔ اللہ جل جلالہ فرمانی کہ ولتکن منکم امة، شمئے تہا امتے ہنچیں ببیت، یدعون الی الخیر، کہ آ خیر نیمگا مردماں توار بجاں، مردماں دعوت بداں، مردماں بگوشیت، خیرا بیان بکن، شریا بیان بکن۔ ویأمرون بالمعروف وینہون عن المنکر، اور آ کہ استیں حکم بدن نیکی ء اور بدیا چہ مکن بکن، بدیا بداریت۔ اولئک هم المفلحون، اللہ جل جلالہ گوشی کامیاب ہمشنت۔ تو ادا اللہ جل جلالہ فرمائنی یک ہنچیں امتے ببیت چہ شمئے تہا۔ اور اللہ تعالی یا دگہ جاگہ فرمان، خیر امة اخرجت للناس تأمرون بالمعروف وتنهون عن المنکر۔ شما شرتریں امتے، یعنی اے درستانی توکا پیسرگیں امتا شرتریں امتے، شما نیکی حکما کنے اور بدیا دارت۔ یعنی اے صفت شرتری دلیل ایں، شرتری بنیاد ایں۔ اور ہمے پیما کامیابی بنیاد ہوں ہمش ایں کہ مردم چاگرد تہا ہر وقتا نیکین حکما بداں اور بدینا مکن بکن، بدینا بداریت۔ وگرنہ آ چاگرد و آ ملک آ تباہی نیمگا روت ایں، اگر اے چیز مہ بنت، اگر اے چیز مہ بنت۔ تو ادا اللہ جل جلالہ مارا ہمے حکمہ دیگا ایں کہ نیکی ء، اولا فرمائیت یدعون الی الخیر، یکی دعوت ایں، دعوت دیا خیر ایں۔ اور دومی امر بالمعروف نہی المنکر ایں۔ امر بالمعروف یعنی حکم کنگ، یکی تو شو نماز بوان، شو روچگ بدار۔ و نہی عن المنکر ہمشہ بدیا چہ دارگ، بدیا، یکی بدی کنگا ایں تو شو ایشی مکن، زنا ہے کنگا نعوذ باللہ تو شو مکن، اور دگہ ہرچی کہ بدیاں ہستاں۔ اور مستریں نیکی توحید ایں اور مستریں بدی آ شرک ایں کہ آ بایدیں دارگ بیت و آئی توحید نیمگا دعوت دیگ بیت۔ تو ادا اللہ جل جلالہ مارا حکم داں کہ نیکی مردم بکن، بلکہ اے عمل کنگ، نیکی حکم دیگ اور بدی دارگ، اے واجب ایں، اے واجب ایں اور فرض ایں۔ اور اس طرح ہچ اختلاف نے، اجماع علماء درستانی کہ نیکی حکم اور بدی چہ دارگ اے ضروری ایں اور فرض ایں اور واجب ایں۔ اور بہ نیکی چتو کنگ بہ بی، چتو بدی دارگ بہ بی، آئی طریقہ ہستیں۔ ہما ڈولا کہ شریعت گوشتا، ہما ڈولا کہ دین اسلام گوشی، وتی ہوا اور وتی دل، وتی تمنا اور وتی عقل، وتی رائے، آ ڈولا امر بالمعروف نہی عن المنکر نہ بیت، بلکہ ہما ڈولا بہ بیت، ہما ڈولا کہ دین اور شریعت اور اسلام گوشتا۔ چم واسطہ اے باب عظیمیں بابے اور سمجھگ لوٹی۔ شیخ الاسلام رحمۃ اللہ علیہ آ گوشی کہ ہرچ ولایات حاکم، مثلاً ولایات ہرچی کہ استن حکومت، اور آہانی مقصود مستر ہمشیں حکومت کہ آ ہمے کارا بکن، بلکہ آئی مستریں مقصد حکومتی ء آ ہمشیں کہ نیکی ء بیاریت، بکنت، حکم بداں اور بدی ء بداری چہ مسلماناں، بدی ء چہ بداری مسلماناں۔ اے حاکم اور حکومت ء مستریں مقصد ہمشیں، مستریں مقصد ہمشیں۔ اللہ جل جلالہ فرمائنی، لقد ارسلنا رسلنا بالبینات وانزلنا معهم الكتاب والميزان ليقوم الناس بالقسط وانزلنا الحديد فيه بأس شديد ومنافع للناس۔ اللہ تعالی ء رسل راہ داتگاں و کتاب راہ داتا ہمے واسطہ کہ عدل بہ بیت، انصاف بہ بیت، عدل و انصاف یعنی نیکی حکم، اور ہمے پیما وانزلنا الحدید، اور آسن اللہ تعالی گوشی ما نازل کتا، اے ہم ہمے واسطہ کہ بدیا چہ دارگ بہ بی۔ نبی صلی اللہ علیہ وسلم ہرچ ولایت حکومت کہ صحابہ کرام حکم داتا، ہمے حکم داتگاں کہ اے امانت وتی ہما مستحق برسینے اور عدل و انصاف بکنے مردمانی توکا۔ تو چم واسطہ حکومتی اے یک مستریں مزنیں نیکی اگر مقصد ہمے بی، اگر مقصد ہمے بی۔ اگر نہ حکومتی مقصد صرف ہمشیں کہ من برواں، ناحقی بکناں، ظلم بکناں اور بران اور حق دگرانیگا، تو اے یک بلاہیں فسادے۔ تو دین اصولاں چہ یکے ہمشیں اور حکومتی اصولاں ہمشیں کہ امر و نہی دوئیں ببیت، یعنی حکم کنگ اور بدیا مکن کنگ۔ اور ہمے امر، حکم کنگ نیکی واسطہ اللہ رسول رہ داتگا۔ اللہ رسول در ہمے واسطہ رہ داتگاں کہ نیکی حکمہ بکناں اور مردماں بدیا چہ بداراں۔ درست رسل ہمے واسطہ اتکگاں۔ تو امر بالمعروف نہی المنکر فضیلت آئی باز سک قرآن و سنت تہا اور مومنانی مستریں صفات اللہ تعالی بیان کتا اور بیان کتا کہ فلاح و کامیابی ہمش توکان۔ شیخ الاسلام گوشی رحمت اللہ علیہ کہ امر بالمعروف والنہی عن المنکر من اوجب الاعمال وافضلها واحسنها، کہ امر بالمعروف، نیکی حکم اور بدی دارگ، اے واجب ترین عملاں چہ یک عملے اور افضل ترین، شرترین عملے۔ امام نووی رحمۃ اللہ علیہ گوشی، تطابق على وجوب الامر بالمعروف والنهي عن المنكر الكتاب والسنة واجماع الامة۔ یعنی کتاب تہا، سنت تہا اور اجماع امت اے بابتا کہ امر بالمعروف، نیکی گوشگ، حکم کنگ اور بدی چہ دارگ اے واجب اور ضروری اش تو کہنے اجماعی مسئلہ ای۔ اصل ہمشی کہ نیکی حکم، نیکی گوشگ، مردماں بدی دارگ، اے شی بازیں مقاصد ہستاں۔ مستریں مقصد ہمشی کہ ہما اسلام کہ دین اللہ راہ داتگاں رسل، اے درو اصلاح واسطہ دنیا اور آخرت ہے، تاکہ مردمانی دنیا اور آخرت اصلاح بہ بی، اور تاکہ فساد اور بدی کہ استیں دنیا ختم بہ بی، اور دنیا اور آخرت کامیابی مقصد واسطہ۔ تو ای دگہ بلاہیں بازیں مقاصداں امر بالمعروف و نہی عن المنکر۔ چیزی مسائل ہستاں کہ آ زانگ لوٹاں مسلماناں، نیکی حکم تہا اور بدی دارگ تہا۔ تو ما انچو گوشت کہ نیکی حکم، بدی دارگ، اے واجب ایں، فرض ایں، فرض کفایہ ایش گوشاں، فرض کفایہ امت سرا۔ یعنی اے نہ کہ ہر فرد سرا اے واجب ایں، اگر اے نہ کت گڑا اللہ جست کن، نہ، بلکہ من حیث المجموع، یعنی امت سرا فرض کفایہ معنی ایش کہ اگر امت تہا ہنچی مردمان کہ آہاں امر بالمعروف نہی المنکر کت اور ہمے چیز فریضہ وتی ادا کو، تو اے دگہ گناہگار نہ باں، اے دگہ گناہگار نہ باں، ہما کہ قدرت و طاقت ہستے۔ تو آئی مختلف صورت۔ تو ادا اے چیز یعنی من حیث العموم واجب ایں، بلے افرادانی سرا برے واجب ایں اور برے واجب نہ بی، برے مستحب ایں اور برے مکروہ ایں اور برے امر بالمعروف و نہی عن المنکر محرم یعنی حرام ایں۔ یعنی اے درجات امر بالمعروف و نہی عن المنکر ایں۔ وقتی کہ نیکی حکم کنگا یا بدی دارگا چہ مستریں بدی بیت، مستریں خرابی بیت، گڑا تئی سرا اے واجب نہ ایں، بلکہ حرام بیت کہ تو اے کارا بکن۔ پرچی کہ دین اسلام اتکا صلاح واسطہ، اصلاح واسطہ، فساد واسطہ نہ اتکا۔ یکے فساد کنگا ایں تو آئی دارے، اشی دارگا چہ مستریں فسادے کہ تو چم واسطہ اے تئی واسطہ جائز نہیں کہ تو اے کارا بکن، تئی واسطہ جائز نہیں کہ اے کارا بکن۔ تو کجام وقتا واجب بیت امر بالمعروف؟ ہما وقت واجب بی کہ یک نیکی تو حکمہ کنگائے، آ نیکی جند واجب ہے۔ نیکی جند اے شروطاں گوما، یعنی نیکی جند واجب بہ بی تو آئی حکم کنے، یا کہ ہمائی کہ تو مکن کنگائے آ حرام ہے، آ حرام ہے۔ اے وہدا کہ استیں نیکی حکم کنگ، اے نیکی ہے، اے واجب ہے۔ اور اے بدی چہ دارگ، اے واجب ہے۔ اور دومی شرط ہمشیں کہ پیسرا ما ذکر کو، ہمشیں کہ تئی اے نیکی کنگا اور بدی دارگا چہ مستریں فساد نیت، مستریں فساد نیت، اے دو شرطاں۔ اور سیمی ہمشیں کہ ترا اودا آئیا چہ ضرر اور نقصان میتے، سرا ضرر اور نقصان میتے۔ طعن و تشنیع کناں، حراب گوشاں، بد گوشاں، اے اعتبار نہیں۔ بلے اگاں تئی سرا، جند سرا ضرر کے یا کہ تئی اے کار وجہ چہ دگرانی سرا ضرر کے، مسلمانانی سرا، گڑا تئی سرا اے واجب کپیت۔ سرا اے واجب کہ استے آ خلاص بی، بلکہ اے ٹیما گڑا مستحب بی، گڑا مستحب بی۔ اور ہمے پیما اے شرط ہوں ہستیں کہ منکر ظاہر بہ بی، منکر ظاہر بہ بی، یعنی ہم بدی کہ تو آئی انکار کنگائے، آ ظاہر بہ بی۔ اے نہ کہ تو ہنچیں بدی انکار بکن کہ آ ظاہر نہ انت کرا۔ آ مرد چیرکانی کنگے نے اور ظاہر نہ انت، تو ہنچو اشکتا تو آئیا کہ استیں، یعنی اے ٹیمبا واجب نہ بی، اے ٹیمبا واجب نہ انت سرا کہ تو اے بدیا چہ بدار۔ اور ہمے پیما ترا قدرت بہ بی، ترا قدرت بہ بی اور انشاءاللہ اے دیما کاینت۔ تو اے حالتا امر بالمعروف و نہی عن المنکر انسان سرا واجب ہے۔ اے حالتاں چہ ابید نو مردم سرا مستحب بی۔ اور ہنچ ٹیمبا امر بالمعروف و نہی عن المنکر کہ استے آ حرام بی۔ نبی صلی اللہ علیہ وسلم ہنچی احوال گوشتگ کہ اودا نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ وقتے کہ امر بالمعروف و نہی عن المنکر کار نہ دنت، ہنچی دورے کہ اودا کار نہ کن، نہ تئی سرا ای واجب کپی، نہ تئی سرا چین ہما جند وتی جندا وترا بدار، جندا وتیگا بدار۔ اور عام مردم کہ آ ہمے درجہ رستگاں کہ ہچ ڈولا نہ گوشدارگا تیاراں، نہ اصلاح تیاراں، اور ہر کس زانت اے بدیاں، اور یعنی ہمے ڈول عام ایں، گڑا اے وہدا کہ استیں انسان وتی جندا، وتی ہما قدر المستطاع وتی جندے لوگ تہا اے مردماں بداریت۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم حدیث وجہ آورتا۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من رأى منكم منكرا فليغيره بيده۔ صحیح مسلم حدیث ہے۔ من رأى منكم منكرا فليغيره بيده، فإن لم يستطع فبلسانه، فإن لم يستطع فبقلبه، وذلك أضعف الإيمان۔ تو اے حدیث نبی صلی اللہ علیہ وسلم عظیم حدیث ہے۔ اور اش توکا درجات کہ استیں بیان کتگا۔ درجات بیان کتگا کہ بدیا دارگے، بدیا دارگے درجات نبی صلی اللہ علیہ وسلم بیان کتگا۔ معنی اش کہ بدی دارگ درجات استے۔ اے نہ کہ اے درجاتاں تو ہچ لحاظ نہ کنے اور غیر شرعی طریقہ تو بدی دارے۔ گڑا آ شریعت نہ بی، گڑا آ دین نہ بیت، اور دین ای چیزے حکمہ نہ دا، دی چیزے حکمہ نہ دا۔ تو ہنچک شیخ الاسلام گوشی کہ واجب علی کل مسلم قادر، ہمائی کہ قدرت ہستے، ہمائی سرا اے واجب ہیں۔ اور ہمے پیما دیما فرمائنے کہ فرض عین بیت، ہما وقتا ہما مردم سرا بیت، وقتے کہ اے بدی داروک دگہ کس مہ بی اور ترا آئی قدرت ہستیں دیر کنگے۔ نبی صلی اللہ علیہ وسلم اے حدیث ما شما کمو انشاءاللہ وانین و درس خلاص کنیں۔ نبی صلی اللہ علیہ وسلم ادا درجات امر بالمعروف، تغییر منکر گوشتنگو۔ فرمائن، من رأى منكم منكرا فليغيره بيده۔ ہر کسا کہ منکری دیت، آئی دستا بداریت۔ و فإن لم يستطع فبلسانه۔ اور دستا اگاں گنجائش طاقت نیستیں، گڑا زبانا۔ اور اگاں زبانا طاقت نے، فبقلبه، و دستا، دلا گوں۔ اور دلا اگاں طاقت نہیں، دلا چشیں گنجائش نہیں کہ وہ طاقت مہ بی۔ دلا ہر وقت طاقت ہستے، یک کم از کم آئی دلا ایمان ہا۔ ذرہ، وذلک اضعف الایمان۔ یعنی اگر ایمان ہستے تو دلا چے طاقت ہا۔ البتہ زبان درجات ہستے اور دست دارگے درجات ہستے۔ نماشا لفظاں وان، من رأى منکم منکرا، من رأى، یعنی ہر کس منکری دیت، رأى، تو منکرا بدیا بدل کن، بدیا ختم کن، بدیا گار کن۔ کجا وقتا؟ ہم وقت گندے۔ من رأى، ادا رؤیت چ تعلق داری۔ یعنی انک تو زانے، تو زانے آئیے باب دگرے۔ منکرے تو زانے بیگائیں، آئیے باب نصیحت ہیں۔ آئیے باب نصیحت ہیں، تو نصیحت بکن عموماً۔ بلے یکے ہمشے کہ تئی دیمائیں تو گندے۔ نی ادا نی تئی سرا کہ تغییر۔ ادا تغییر کہ ہم وقت تو گندے۔ اگر تو ندیت اش کنگائے، گڑا آ باب نصیحت ہیں، آ باب دگرے۔ اے اولی چیزیں۔ من رأى منکم، یعنی رؤیت چ تعلق داری۔ نی تئی سرا واجب بی اے منکرے دیر کنگ۔ دیما فرمائیں، منکم منکرا، منکرے ہر کسا دیت۔ چدا چہ معلوم بی کہ آ بزانت کہ منکرے، آ بزانت کہ منکرے، نی آئیے بدل کنگ سر واجب بی۔ یعنی ہما منکریں، اے زانگ لوٹی کہ واقعی حقیقت منکرے، منکرے نہیں۔ پچی بازیں ہنچیں مسلمان ہستاں کہ آ اصلاً نزاناں کہ اے منکرے نہیں، منکرے نہیں۔ اور پدا ہم اشیا چہ باوجود اشیا گرنت، مکن کناں مردما اور مردما دینا چہ متنفر کناں۔ مردما چہ دینا متنفر۔ لازم بزانے منکرے بی بی۔ اگر منکرے نہیں تو آئیے تغییر نہ کنے، آئیے بدل نہ کنے، اے منکر واسطہ ہیں۔ اور منکر ہما کہ یعنی اجماعی صورت منکرے بی، ہمودا کہ آئی خلاف مہ بیت، آئی توکا اختلاف مہ بیت، یعنی کمزوریں اختلاف۔ اگر قوی اختلافے، اگر قوی اختلافے، گڑا ادا تغییر تئی سرا واجب نہیں۔ اگاں اودا اختلاف علماء کمزوریں نے، گڑا اودا تغییر کت کنے، اودا تغییر کت کنے۔ اولاً ہمے چیزا زانگ لوٹی کہ منکرے۔ مثلاً تو گوشاں یک مردمے تو دیت جنینے گومائیں، تو آئیا تغییر کت نہ کنے۔ اولاً پرچی کہ تو نزانے کہ منکرے کنگے نہ، بلکہ آئی مات ہے، بلکہ آئی گوہار ہے۔ یعنی اول سرا تو یہ چیزا بزان کہ واقعی منکرے گئے نہ۔ اور پدا ای چیزا ہوں بزانت کہ آیا اے منکر توکا اختلاف سلف صالحینانی چطوریں؟ ہنچیں منکرات ہستیں کہ آن توکا مثلاً علماءانی اختلاف ہستیں، علماءانی اختلاف ہستیں۔ مثلاً یکے پاگ سرا نہ کتا، یکے پاگ سرا نہ کن، تو آئی ءَ امر کنے کہ پاگ سرا کن۔ نو آیا پاگ سرا کنگ جند یک فرض مستحب یا چی؟ سمجھے نا؟ یا کہ یکے پاگ سرا نہ کتا تو آئی ءَ تو گوشے کہ پاگ چیا سرا نہ کتا تو آئی امر کنے، یا کہ ہنچی چیزے کہ آئی مکن کنے۔ تو ای چیزا لازم مردم بزان کہ آیا واقعی منکرے یا منکرے نہیں۔ ہر ہما چیزے کہ آ منکرے، یعنی اجماعی طورا آئی ءَ بدل بکن۔ بلے ہما منکرات ہنچی چیز ہستاں کہ اختلاف علماء سلف صالحین توکا اور اختلاف قوی۔ مثلاً، یک مثال مسائل توکا قرات فاتحہ خلف الامام۔ مثلاً ای اشتو اختلاف ہے۔ نے یک مردمے کہ اگاں قرات امام پشت نہ کن، تو آئی ءَ ای لازم کت نہ کنے کہ تو شے نا لازم تو قرات خلف الامام بکن، پرچی دلیل ایشی، ایشی۔ ایشی تو لازم کت نہ کنے آئی سرا۔ تو ایشی ہاں تو بیان کنے، یعنی صحیح طریقہ ءَ، نصیحت کنے، وصیت کنے، ہمے ڈولا وتی ہما علمی بیان کنے۔ ہر کس کہ آئی ءَ قوی سمجھی، آئی زیرتی، اگاں آئی ءَ علم ہستے۔ اور ہمے پیما دگہ مسائل ہم بازیں ہستاں کہ اختلافی مسائل ہم۔ ایشانی چمو است علماء گوشتہ، یہ اتفاق مسائل، لا انکار فی مسائل الاجتہاد او مسائل الخلاف۔ ہما مسائل کہ اودا اختلاف استیں سلف صالحیناں چے، اودا تو انکار کت نہ کنے، یعنی انکار معنی ہمشیں کہ تو آئی بد گوشت نہ کنے، آئی بد گوشت نہ کنے، و تو نوشے کہ تو باطل ہے، تو خراب ہے، یہ چیز گوشت نہ کنے۔ اور یہ چیز آئی لازم کت نہ کنے تو لازم من ڈولا بکن۔ اور آئی مثال سلف صالح فروع مسائلاں باز ہیں۔ چم واسطہ یہ چیز مردم بایدیں بزانتے۔ اور مئے ملکانی توکا گیشتر جنگ و جیڑہ و ہمے چیزانی سرا ہیں۔ حالانکہ ہنچو کہ علماء گوشن کہ لا انکار فی مسائل الخلاف، اے وڑیں اختلافی مسائل کہ اودا خلاف قوی ہیں، اودا مردم دومی سرا انکار کت نہ کن، ہر کس وتی حکمت بیان کنے، ہر کس وتی علم مطابق عمل کن، اور تو گوشت نہ کنے لازم نہ کہ اے ڈول بکن۔ مثلا تراویح ہیں، 8 رکعت ہیں، 20 رکعت ہیں، اختلافی مسائل ہیں۔ رمضان پیدا گیا، اللہ تعالی مارا شمارا برسینات۔ تو ادا یعنی تو لازم کت نہ کنے کہ لازم ہر کس کہ مثلا 8 نوانی آ باطل ہیں، یا کہ ہر کس 20 نوانی آنی باطل ہیں، نا۔ یہ اختلافی مسائل ہیں۔ چم واسطہ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، من رأى منکم منکرا، ہما کہ منکری بی بی۔ اور اے چیز یعنی منکر نہ، پرچی کہ شنتوکا اختلاف موجود ہیں۔ اور ہمیں پیما اللہ نبی صلی اللہ علیہ وسلم ادا منکر ذکر کو، آ کہ خرابی کنوکیں، بدی کنوکیں، آئی ذکر ادا نیستیں، آئی ذکر ادا نیستیں۔ تو آ کہ بدی جن ہستیں تو گندے اور بدی آئی تو مکن بکن، بلے آ بدی کنوک بارہ چی آئی ءَ تو نصیحت بکن، آئی ءَ تو نصیحت بکن، و شریں طریقہ ہے۔ تئی واسطہ اے جائز نہیں کہ تو آئی سرا زہر بگر، تئی واسطہ اے جائز نہیں کہ تو آئی ءَ بجان، تئی واسطہ اے جائز نہیں کہ آئی ءَ زاہ بدے، آئی ءَ بد بگوش۔ نہ، آئی ءَ گوں حکمت، گوں کہ استیں نرمیں طریقہ ہے تو آئی ءَ سمجھائینے۔ واجہ فرمائیں، فلیغیرہ بیدہ، آئی ءَ دستا گوں بدار، آئی دستا گوں بدار۔ یعنی تو اول سرا دیت اور دیت واقعی حقیقت منکری، اچھیں بدی کہ آ تو کوئی ہچ اختلاف نہیں، صافیں، صریحیں، دزی ہیں، زنا ہیں، گناہ کبیرہ ہیں، ہمیں درست ہیں۔ تو اے وڑیں چیزاں۔ اور اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، فلیغیرہ بیدہ، ادا سے درجات بیان کو۔ آئی دست سرا بدار، دست سرا بدارے۔ اور اے حسب القدرت، حسب القدرت۔ فإن لم یستطع، اگر ترا دارگ ءِ گنجائش نیست، مثلاً بازارانی توکا ہنی ما گندیں جنیں آدم جاندراں بازیں نا، بازیں جنیں آدم جاندراں اور یعنی خلاف شریعت ہیں، خلاف دین ہیں اور منکر ہیں۔ بلے اشانی تو داشت نہ کنے، اشان تو داشت نہ کنے، نہ دستا اور حتیٰ کہ زبان ہوں، حتیٰ کہ زبان ہوں۔ ای ٹیمبا بدی دارگ واجب نبی، واجب نبی۔ تو ادا اللہ نبی فرمائیں، فلیغیرہ بیدہ، وائی دستا بدار، فإن لم یستطع، دستا ہما وقت دارے، ہما وقت کہ ترا سلطہ بی، ہما وقت کہ ترا یعنی طاقت بیت اور گنجائش بی، یعنی ہما وقت حکم تی دستا بی، ہما وقت حکم تی دستا بی، یعنی تو دستا دارت کنے۔ اگر حکم تی دستا نہیں، تو گوشے کہ من بدیان داراں دست سرا، اے جائز نہیں۔ پرچی؟ پرچی کہ اشیا چہ فساد کے، اشیا چہ شر خرابی کیتے اور اشیا چہ نقصان باز کیتے۔ ہنی بازیں مردم مسلمان ما خاصتاً دیندار طبقہ، آ وقتی کہ بدی ما گندیں تو ما یعنی جذباتی بیں۔ اور لہتے مردم بازیں برا یعنی گوں دست دارے کوشش کنیں، جماعتے جوڑ کنیں، تنظیمے جوڑ کنیں، اور بازان رہیں، مثلاً مئے ملک لہتے انچ جاگہ بیتا، جنیں آدم دیتگنتے، تیزابش پر رتکگا، تیزابش پر رتکگا۔ اے دین نہیں، اے شریعت نہیں۔ فلیغیرہ بیدہ، وقتی کہ ترا طاقت یعنی قوت دستا بی، حکم تی دستا بی، اے ہمائی واسطہ ہیں۔ تو وقتی حاکم بے، قلم تی دستا بی، حکم تی دستا بی، تئی سرا اے واجب ہیں، ضروری ہیں، دستا بداری۔ دستا واجب ہیں، ضروری ہیں، دستا بداری۔ اگن تو نداشت تو گناہگار ہے، تو اے واجب حق ادا کنگا نہ ہے۔ نو بازیں براں وقتی کہ ما گنجائش و طاقت نہیں دست دارگے، پدا ہم ما اے کارا کنیں، گڑا اے وت یک منکرے، اے وت یک منکرے۔ پرچہ انکار منکر واسطہ، بدی دارگ واسطہ اے ضروری قاعدہ و قانون علماء کرا کہ آ بدیا چہ دگہ بدی مستریں خرابی میت۔ ہنے، بازیں جاگہاں چو واقعہ بیتگ اور اے قصہ معروف مشہور ہے، ما شما زاننے کہ لہتے طالباں، لہتے ملایاں، اشاں مثلاً لوٹے کہ ما ہما کہ سینمایاں، گانا جاگہاں، جنین جاندرے، اشاں زور زبردستی بند کنے۔ تو آہاں شروع کو، جماعتے بنائیں، گروپے بنائیں، و لٹ دستا کو، حتیٰ کہ سلاح شون دستا کو، اشانی بند کنے خاطر۔ تو وقتی طور آہاں بند کتاں، بلے اشی فساد چے آتک؟ اولاً مردم اسلام چہ بدظن بتاں۔ دومی ہمشیں کہ مستریں فساد آتک کہ حکومت آنی سرا جبر کو، ظلم کو، اور حتیٰ کہ مدرسہ جندش بند کو۔ اور یہ واقعہ یعنی معروف ہیں، ما ہر کس زانے۔ چہ واسطہ دین اسلام شریعت مصلحت واسطہ آتکا۔ شریعت ہما چیزے اصلاح حکم داں۔ ان اللہ لا یحب الفساد۔ اللہ فساد نلوٹی کہ فساد ببیت۔ چم واسطہ نبی صلی اللہ علیہ وسلم اشی درجات بلند کتا۔ اگاں درجات یکے بتینے اور یعنی لازم تر دارگی گوں دستا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم اے درجات بیان نہ کتگ تا۔ اے درجات بیان نہ کتگ تا۔ تو معنی اشیں کہ بدی دارگ درجات ہستیں۔ اولاً دستا بدارے، فإن لم يستطع، واجہ گو اگاں تر طاقت نیستیں، تو چدا چہ معلوم بی کہ ہنچیں مسلماناں کہ طاقت نہ بی۔ اگر درست طاقتور بتینا، گڑا نبی صلی اللہ علیہ وسلم فلم یستطع بے معنی بیت، بے معنی بیت، گڑا نبی صلی اللہ علیہ وسلم چو نہ گوشتگا۔ چم واسطہ اے چیز ضروری ہے۔ علماء نے قاعدہ و قانون اصولی درء المفاسد مقدم علی جلب المصالح، یعنی فساد دیر کنگ چہ شری آرگا دیماتریں۔ یعنی یک شری وجہ چہ دگہ فسادے کہ گڑا اے شری حکم تر نیست۔ اے شری کنگ حکم نیست۔ اشی سببا خرابی کہتے۔ یک امر، یک نہی عن المنکر، مثلاً تو کنے، یک مردمے تی مجلس نشتہ اور کہ استے آ سگریٹ کشی، سگریٹ کشی نہیں تو آئیا ضرب کنے جنے یا کہ تو آئیا منع کنے، مکن کنے۔ تو اشیا چہ چی بیت؟ اگاں فسادے دگہ کہتے، معنی اشیں کہ ای تئی مجلسہ یلہ داں، بجائے تئی مجلسہ نی رو شرابیان کرا۔ نی شرابیان فساد گیشتر بیشی۔ نی ادا مسئلہ چی؟ ادا اشیا مکن مکن۔ آ ڈولا مکن مکنے، نہی عن المنکر تئی سرا ادا نبیت۔ تو باید مکنے۔ و شیخ ابن باز رحمۃ اللہ علیہ گوشی کہ فالانکار یکون بالید فی حق من استطاع ذلك كولاة الامور۔ انکار منکر دست گوما ہما بدی ہما وقت دارے وقتے کہ تو ولاة الامور بے، یعنی حکم تی دستا بی۔ ای یعنی اتفاقی، یعنی مسئلہ اشتو کا ہچ اختلاف نیستے۔ نو تو نی آئیا کہ ہستیں بدل کت کنے۔ فإن لم يستطع، نبی صلی اللہ علیہ وسلم چمو استا ہر ہما کاری کہ انکار منکر نامہ بیت اور پدا آئیا چہ مستریں خرابی بدی کہتے ہیں، اور آ دین اسلام توکا جائز نہیں، دین اسلام توکا جائز نہیں۔ فإن لم يستطع فبلسانه، نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، اگر دستا طاقت نہ دار، یعنی تر قوت نہیں، گڑا زبانا نصیحت بکن، زبانا سوج بدے، زبانا گوشے کہ اے کارا بکن، اے بدی، اے شے مکن۔ آ ہم پدا ہم مصلحت اور مفسدہ چارگ لوٹی کہ زبان گوشگا چہ اگر پدا ہم مستر منکرے کہتے ہیں تو زبانا ہوں ترا استطاعت نہیں بزن، زبانا ترا استطاعت نہیں۔ مثلاً حکومت ظالمیں کہ تو آئیا اگر گوشے، تئی گوشگ وجہ چہ مستر نقصانے کہ گڑا تی سرا، ادا تی سر واجب نہیں۔ سر واجب نہ ہیں۔ یعنی تئی وجہ چہ مستر نقصانے کہتے ہیں، ضرر کے، جند سرا، پورے مسلمانانی سرا، پورے علاقہ سرا ضرر کے، دین اسلام یہ چیزیں ترا حکم نہ داں۔ تو ادا زبانا ہم قدرت تعلق داری، یعنی اگاں قدرت ہستیں زبانا مکن بکن اور آئیے بدل بکن۔ ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں، فَإِن لَمْ يَسْتَطِعْ فَبِقَلْبِهِ۔ آخری درجہ چی؟ آخری درجہ ہمشیں کہ آئیا زبان، اگاں ترا زبان ہم گنجائش نہیں، چدا چہ معلوم بی کہ برے برے زبان ہم گنجائش نہ بی۔ اگر زبان ہر وقت مدام گنجائش بتین و ہر کسا بتین، گڑا نبی صلی اللہ علیہ وسلم اے چیز نہ گوشتگا۔ معنی اشیں کہ اشی درجات ہستاں، اے سمجھگ لوٹاں، اے زانگ لوٹاں۔ فبقلبه، اے آخری درجہ ایں کہ اگر ترا زبان گنجائش نہیں، گڑا دلا آئی خراب سمجھ، گڑا دلا آئی خراب سمجھ۔ دل خراب سمجھگ اے اضعف الایمان۔ دل خراب سمجھگ چطور ایں؟ یعنی آ بدیا کہ آ کنگا ایں تو دلا چہ آئی راضی مبی۔ دلا آئی وش مبی، آئی راضیگ مبی۔ تو زبان گوشت نہ کنے، بلے دلا تو اے گپا منکرا چہ راضیگ مبی۔ اور ہمے پیما ہما مجلسا کہ بیگائیں، دل خرابی ہمشیں کہ اودا آ مجلسا تو منند، آ مجلسا یلا بکن۔ اے کستریں یعنی ایمان مسلمان۔ تو ادا نبی صلی اللہ علیہ وسلم کہ استے مارا شمارا اے امر بالمعروف نہی عن المنکر درجات گوشتاں۔ اور قرآن و حدیث اے بابتا باز یعنی آیات و ادلہ ہستاں کہ اے چیز مارا کنگ لوٹاں اور زانگ لوٹاں۔ ہمے پیما علم بہ بی ترا، انچو کہ پیسرا من رأى منکم منکرا، منکرا تو ہما وقتا ترا علم بی، تو زانے علم بہ بی۔ اولاً منع کنگا چہ پیسر اور منع کنگ ٹیمگا رفق بہ بی، یعنی نرمی گوما تو انکار منکر بکن ہما کنوک سرا، ہما کنوک سرا کہ آ بدی کنگائیں، آئی نرمی گوما بسمجھائیں۔ آئی سرا زہر مگر، آئی مجن، آئی زاہ مدے، آئی بد مگوش، آئی لعنت مکن پیسرا، بلکہ آئی شریں طریقہ، آئی نرمی گوما سمجھائیں۔ اے اللہ جل جلالہ قرآن مجید تہا فرمائنے، موسیٰ علیہ الصلوۃ والسلام اور فرعون نیمگا کہ شما برے، موسیٰ و ہارون علیہ السلام فرماتے، فقولا له قولا لینا، یعنی فرعون کہ آ مستریں کافرا اور الہیت ربوبیت دعویٰ کنگایا، آئیا ہم اللہ جل جلالہ حکم دیگا کہ تو برو نرمیں طریقے آئی بسمجھائے، تاکہ آ یعنی بترسی اللہ، تاکہ پرچی مقصود اسلام دین ہمشیں کہ اصلاح، مقصود اے نہیں کہ تئی دل خواہش پورا بی، مقصود اصلاح ہے۔ وقتی اصلاح امید ہستیں تو اود کت کنے، اگر اصلاح ہچ ڈول امید نہیں، اودا ہم ترا اے چارگ لوٹی۔ تو ادا اللہ جل جلالہ فرمائنی کہ فرعون وقتی کہ نصیحت کنے، فقولا له قولا لینا۔ اللہ جل جلالہ فرمائنی کہ ان اللہ یحب المحسنین، اللہ تعالیٰ شرین و نیکیں مردمان دوست داری۔ اور ہمیں پیما اللہ رب العالمین فرمائنی کہ پہ حکمت دعوت بدیے، وقولوا للناس حسنا، یعنی شریں گپ، شریں طریق۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ہدی و طریقہ ما شو بچاریں، یعنی دین اسلام اے امراں، اے واجبات ہما ڈولا ما بکنے عمل، ہما ڈولا کہ نبی صلی اللہ علیہ وسلم زندگی ما شو بچاریں کہ نبی صلی اللہ علیہ وسلم چون گوں نرمیا دعوت داتا، چون نرمیا گوں بدیا مکن کتا۔ یک شخص آتک مسیت توکا، یستے آئی اعرابی یا نزانتے پیشاب کو۔ آئیا پیشاب کو، ایدگ صحابہ نہر دا، نبی صلی اللہ علیہ وسلم گو بلتے۔ نبی صلی اللہ علیہ وسلم بلتے۔ ادا بازیں چیز معلوم بی۔ پدا وقتی کہ ای شخص اشیا پیشاب وتی ہلاس کو، مسیت توکا ایں اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائے، بلتے، منکر ایں، بلے بلتے، پرچی کہ اشیا مستریں دگہ فسادے کہ ای منہج ایں، ای طریقہ ایں، نبی صلی اللہ علیہ وسلم دعوت ایں۔ وقتی کہ آئی پیشاب ہلاس کو، نبی صلی اللہ علیہ وسلم فرمائے کہ اشیا ڈولے آپ پر ریچے صفا بی۔ اور پدا واجہ لوٹائیں، نرمیں طریقہ سمجھائیں، گوشتے گوں کہ یہ جائز نہیں، یہ اللہ ذکر ہے، اللہ لوگ ہیں، اللہ عبادت جاگہ ہیں۔ تو ہمیں شخص پدا روایت ہستیں کہ وقتی کہ دعا کو گوشی، اے اللہ، منی گو محمد سرا رحم کا، دگہ کس سر رحم کا۔ چیا؟ پرچے کہ نبی صلی اللہ علیہ وسلم اخلاق، اے نرمیہ اور اللہ رب العالمین حکم ہے، نبی صلی اللہ علیہ وسلم حکم ہے۔ نبی صلی اللہ علیہ وسلم کے رات یک شخص واجہ چادر گٹا دا کشتی، ہمینچو دا نشان بیت، گردن نشان بی، ہمیں اندازہ کشتی۔ اور پدا گوشتے کہ مال کہ ترا رسگائیں تئی نہ، مالا مارا بدے گو، میں حصہ ہیں، میں بہر مان ہیں۔ تو نبی صلی اللہ علیہ وسلم یک بلاہیں یعنی رمگے دات، آ حیران بی۔ ہیچ تو من چشیں معاملہ کو اور نبی صلی اللہ علیہ وسلم اشیا من گوما چو، حالانکہ کافر یا، حالانکہ آیا یعنی بدتمیزی کو، نبی صلی اللہ علیہ وسلم گٹا چادر دا کشتی، بلے نبی صلی اللہ علیہ وسلم دات۔ اے رفق، اے نرمی۔ پرچی اشیا چہ ہما کہ بدی کنوکیں آ سمجھی تی گپا، تی گپا اثر بی۔ اگر تو پیسرا لعنت دیگا شروع کنے، پیسرا زاہ و بد کنگا شروع کنے، پیسرا سختی کنگا شروع کنے، گڑا آ تئی دین اسلام کہ اصلاح واسطہ اتکا آ نبیتے۔ اور ہمے پیم واقعات باز ہیں۔ دگہ یک شخصے آتک نبی صلی اللہ علیہ وسلم ءِ مکہ ءِ توکا، واجہ اش گوشت کہ گنوکے، ساحرے، نعوذ باللہ۔ تو ہمے اندازہ اے آتک، اے مردک ہمینچو ایشی گوش پر کتاں کہ اے گنوکے، اے ساحرے۔ آخری ءَ ایشی گو کہ ما و بازیں گنوک دم کتا، علاج کتا، من رو گپ جناں گو چارانی باریں، بلکہ من علاج کناں، ایشی فائدہ برسی، کافری ءَ۔ بلکہ اے محمد کہ گنوکے، من بازیں علاج کتا، من ایشی علاج کناں۔ شوت واجہ نبی صلی اللہ علیہ وسلم کرا۔ اور واجہ ہمشے گپ جا گوشی کہ ما گنوکان علاج کتا، او تئی علاج ہوں کناں، تئی علاج ہوں کناں، دم کناں۔ تو آئی گپ نبی صلی اللہ علیہ وسلم گوش داشتاں۔ وقتی کہ گپ ہلاس کو، صحیح مسلم حدیث ہیں، وقتی گپ ہلاس کو، اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائیت کہ تو تی گپ ہلاس کو؟ گوشتی ہاؤ۔ نی واجہ رسول صلی اللہ علیہ وسلم، ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفره، ای یعنی خطبہ ونت، ای خطبہ ونت۔ اور وقتی کہ آئی ای گپ اشکتاں، تو آئی زانت کہ ای گنوکی گپ نہ، ای گنوکی گپ نہ، آ درو گپ انچیں دروگ بیتگاں۔ اور نہ ای سحر و ساحری گپاں، نہ جادوئی گپاں، بلکہ اے گوں علم ءَ، گوں یک شریں طریقہ ءَ، اللہ ءِ توصیف، اللہ ءِ تعریف، اے درست۔ چمدا چہ آئی ءَ اے کلماتاں، اے گپاں چہ زانت کہ حقیں دین اش آورتہ، واقعی رسولے اور ہمدا مسلمان بیت۔ دا مسلمان بیت۔ تو اے ڈولا اخلاق ضروری ہیں۔ اے اخلاق ضروری ہیں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم فرمائنت کہ بعثت لأتمم مکارم الاخلاق۔ ما اخلاق پورا کنگا راہ دیگ بیتگاں کہ ما اخلاق درستینان پورا بکناں۔ اور نبی صلی اللہ علیہ وسلم ہنچو کت۔ تو اے طریقہ ہیں امر بالمعروف، نہی عن المنکر، اور اشی تفصیل باز ہیں، چونکہ وقت قلت ہے۔ اللہ تعالی دعا ہیں کہ اللہ تعالی عمل توفیق بدن۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔